حولین سروک برزانی یا این آشتی او پشتوانیا روجاوایی کردستانی ده همی وارن ده هم دواره پراتیکی ده هم دواره دیپلماسی ده جی هفریزکاری نویسینگه ها پیوندیان برای آشتی و آزادی حواس عقید جباجار لوبک آلمانیا میوانی منه سلاو و ریز بوده که حواس که حواس یعنی هولیر ایرو ناونده گلگ گرینگ جوینن گلگ گرینگ کل هولیری هاتن انجام دان نرخاندن اشتره بهلن توان جوینن کل هولیر ایرو هاتی کرن کرم که تو نرخاندن آویش برب که حواس سلاو ریسکه که جمال بگمان هولیر وکلی وگرکی کردستانی السرحمی آستین آستین نافخوایی کردستانی هر وها سر آستین تێکیلی و دانوستاندنێن خۆی ناو دەوڵەتی ئەس gelek جارات بێژم کورد یان کوردستانی بەختوەر هەبینا لێڤەگەرێکی وەک جەنابێ سەرۆک بەرزانی ji ber çi tevgera cenabê Serok Berzanî dike ew aramiyê û rehetiyê parçeyên Kurdistanê çê dike û têlê aramîk navxwayî nav xelkên Kurdistanê de çê bêguman hebûna rola herêma Kurdistanê ew têlê rehetî çêbê rola wê rolekî nehin dike li ser astên navxwayî Kurdistanî her wiha ser astê em bêjin deran derdorê Kurdistanê yên herêmî çê îro tiştê bûyerê Sûrî Kurdistana Sûrî çê dibe çêbûyerê an şîrîkatiya wê mesela aştiyê li hundirê Tirkiye û çareserkirina pirsa Kurdî Tirkiye her wiha li rojavayî Rojhilatê Kurdistan li hundirê Eyranê de lê belkî tiştê îro balkêş bi zehembûna herêma Kurdistanê her sê serokatiyê dezgehên çê serok wek lêveger cenabê Serok Mesûd çê serokê herêma Kurdistanê çi serokê hikûmeta Kurdistanê hemî hewldanê xwe hemî wekî dibêje hêza xwe nêzik dibin çawanê şer dûrî Kurd û devera Kurdî bikin rewşa û çareserkirina siyasî û danûstandinê bidin pêş ew ya daxwaza xelkê Kurdistanê ye bêguman yani zor û zehmetiyê Kurd li Kurdistanê têre derbas û tecrîba herêma Kurdistanê kek Cemal tu dizanî yani em gelek cara dibêjin astê em têre derbas bûn ji berî niha herêma Kurdistanê têre derbas be bêguman kekê hewaz bawayekî gelek yani hem bandora van hevdîtinan taybetî cenabê Serok Berzanî wekî tê dest nîşan kirî serokê herêma Kurdistanê serokê hikûmeta herêma Kurdistanê ev hewldanên wan bo aştiyê diyalogê dîplomasiyê di asta navnetewî de di asta Rojavayê Kurdistanê de du asta kargeriya li ser hikûmeta Sûriyê de rolek çawa dilîze kekê hewaz bêguman baweriyê me de ewil hek Sûrî desthilata îro Sûrî xelkê Sûrî timam bandorek pozîtîv e bêguman ser mesela Kurdî Kurdistanî jî pozîtîv e û ciyê rehetiye têkiliyên me pêzên navdewletî re têkiliyên me xelkên dî ê Sûrî re çi rolekî cenabê Serokyan herêma Kurdistanê pê radibê hinekî rehetî li cem xelkê çê dibe netew olên cida cida lê li hundirê Sûrî hinekî bûye rehetiyê hisên ji ber guman dîrokek ne şixwe de hatiye danîn û şixwe de hatiye nivîsandin dîrokekî bênfirehîk têkilîk mesela çawanê çareserkirin mesela danûstandinê bike dûrxistina şer her wiha têgihiştinekî rewşa herêmî timamî û bêguman rewşa Kurd wek xelk timam belkî minha ji berî niha amaje pêkir cenabê Serok wek lêvegerekî Kurdistanî her wiha wek valvayek ewlehiyê yani semam li eman li deverê timamî de yani Sûrî, Iraqê, Tirkiye, Îranê bêguman rehetîk tê dîtin wextê cenabê Serok wê rolê dileyze ew dibe ciyê rehetiyê îro yani ez vê dibêjim belkî hinek xelkê Sûrî bi axaftin û telîfona ciyê rehetiyê bû li cem wan rola cenabê Serok pê rabê mesela çareserkirina pirsa çi pirsên hene li hundirê û taybet wekî dibêje ev ne aramiya îro rûdaya çend roja çil
تاخين الشيخ مقصود وأشرفية والدير حافر والمسكنة وإيرو الآلية رقاي هولداناوي دي ساني جاركي دي وگرین هیز السر مسئله ماسا دانستاندنه و دانستاندنه چاره سرکرنا پرزگریکا بکن جبر خلقی سوری تمام تکی جمال الشر وسطانه يعني نما شر خوازن مثلا شر براستی خوازن داوی بشر ورن چاره سرکرنا پرسا برنگکی دانستاندنی وری کرن هیویه ما اون يعني کنفرانس قامشلو هون زانن يعني داخوازا کرد نرینا کرد دیار بو او شانده کنفرانس قامشلو یدیسا پشگرتن و آریگنا جناب سروک روژه پیش دانستان نکراستقینه دستلاتا دمکی آئیرو شامیره لسر مسئله چاره سرکرنا پرسا کردی طیبت و پرسا سوری بگشتی وری کرن و بحاجت آوا کرنا سوری نناوندی بالهفكرنا كي بشركاتي كراستقينا نابنا خلق سوري تمام بله كي حواز هر واحد خوازم يعني نرخاندنا تدوي درباري ده بگرم نها مجارا روجاوایی کردستان مجارا سوریه کی دموکراتیک جوین لحولیره ببشداریا سروک برزانی سروک حکومت حریما کردستان مسرور برزانی سرفرماندار حسد سروکی گشتی انکس عالیه کی اوینه چه پیامی دیده رایا گشتیا جهانی و چه پیامی دیده حریم او رایا گشتیا کردستانی بخوا کردستان یک لاشه ایشاوی یک ایشه چاره سرکرناوی یک درمانیه لیوگراوی جناب سروک برزانی بله برسوکی گلک جوان و خوشبو براستی که حواس هر واحد خوازم وی اکیشی بیشم تو زانی هر ایرو دجوینا لگل سروک برزانی ده توم باراک آنی زمان کو سروکی امریکای دونالد ترامپ سپاسی و پیزانی نخواه جبو حولین جناب سروک برزانی جبو آشتی و دیالوگی لحرمه تین زمان هر وها سپاسیین خو پیشکشی ویدگه لعالیه دن هر ایرو ایشف پیوندیا تلفنی یا سروکی فرانسه ایمانوئل ماکرون لگل سروکی حریما کردستانی نیچیروان برزانی هبو یعنی رولا حریما کردستانی هر وها رولا کرد ده حرمه ده تو نرخاندنکی کردش مروید اکی جمال يعني كورتاي از دبيجم برزگريك روشلاتا ناوين دهنا چاره سرکرناوي نما بي كورد چاره سرکرنا برزگريك روشلاتا ناوين ده كورد ليستوانكي سركن الهندري بده كورد ايرو نا كوردش بري 100 سالانه كورد ايرو ليوگرك وها كورد ايرو خودي بارتي سياسينا ايرو خودي هيزا لشكرينا ايرو خودي تيكلين ناو دولتي و هوالبند ناو دولتينا او هوالبند برجواندي بيگمان برجواندي هر ولاتك لهنا برجواندي كرد و ولاتات ين هب حتى آرامی دورا روشلاتا ناوین ده پیدا به و چاره سرکنش پرسا کردی رهد وقت بیسا از دوباره کم بیجم هولیر کردستان ایرو بوا دری اشچاره سرکرنا و پرسا و دری اشچاره سرکرنا روشا گشتی روشلاتا ناوین را وقت لیستوانه کی سرک بله گلک سپاس بوده هفرزکاری نویسنگه ها پیوندیان یا برای آشتی و آزادی حواز عقید شیر لوبک لگل